ارجن کي چئي ٿو شري ڪرشن ڀڳوان ته ماترا جو اسپرش آهي، سک دک آهي، اهو اسان کي احساس ٿئي ٿو. گرمي آ سردي آ ان جو احساس ٿئي ٿو. چيائين ڇا ڪيون سڄو ڏينهن برسات به پئي موسم خراب لڳو پيو آ ڪم ئي ڪونه ٿو ٿئي. اڙي بابا ڀلي جيڪو آهي تون پنهنجي حساب سان هل، سمجهي ڪري هل، ويچار سان هل. چيائين موسم خراب ٿي ويو آهي ان ڪري بيمار ٿي پيو آهيان ٿورو سنڀال ڪرين ها ته پوء بيمار نه ٿين ها. پريم سان چئو شري رام. گرمي آهي ته بابا تو وٽ گهڻئي ساڌن آهن تون گرميء ۾ پنهنجو ڪم ڪر پنهنجي بچاء سان هل ويچار سان هل. ڀڳوان توکي اها سمجهه ڏني آهي. سردي آهي ته سرديء جو حساب رکي ڪري هل، ويچار ڪري هل جيئن توکي سردي نه لڳي. گرمي ڀلي هجي پر توکي نه لڳي، سردي ڀلي هجي پر توکي نه لڳي، برسات ڀلي هجي پر توکي اثر نه ٿئي ته تون اهڙو پاڻ کي بڻاء. پريم سان چئو شري رام. ته جيڪر ڀئي اهي ڪائي گهٽا وڌي ٿي پئي ته ماڻهوء کي سهن ڪرڻ گهرجي. اڄڪلهه دنيا ۾ سڀ ڪجهه وڌي ويو آهي، سهن شڪتي گهٽجي وئي آهي. دنيا ۾ سڀ ڪجهه وڌي ويو آهي پر سهن شڪتي، پيء جي پٽ نه سهندو آهي، پٽ جي پيء نه سهندو آهي. هڪڙو وري ڇوڪرو آيو، چيس سائين اڄ ڪلهه ٻار ڪهڙا ٿيا آهن، هاڻ اسان پالي ڪونه ٿا سگهون، اسان ڪيئن هونداسين؟ مون چيو تون هن کان چٽ هوندو آهين. سچي ڳالهه ٿو ٻڌايان نه ڪڏهن ڪڏهن. مون چيو پڇ وڃي ماڻهي کان، تنهنجي پيء کان پڇ ته ٻڌائيندئي، ڀئي تون هن کان چٽ هوندو آهين ڪي ڪو سٺو هوندو آهين. هينئر تر ٻار روئي، سائين ٻار ماٺ ڪري ئي ڪونه ٿو ۽ تون جو رڙيون ڪري روئندو هئين ننڍي هوندي اوڏي مهل ڪنهن توکي ماڻهي پرچائيندي نه هئي، نه ته ڪنهن دانهن ڪونه ڏني. هينئر هر ڪوئي سائين ٻار ڀلا سڄو ڏينهن روئي ڇو ٿو؟ اڙي تون ان کي سنڀالي کڻندو نه هوندين، تون ان جي سنڀال پوري نه ڪندو هوندين ته روئي ڇو ٿو ته ان کي روئي ٿو ته ان کي پرچائي ان جو ڪجهه حساب ڪر. هڪڙو ڇوڪرو معنيٰ پيء سمجهو ۽ گهر واري معنيٰ گهر واري ۽ گهر وارو ۽ ان کي هڪڙو ٻار هو معنيٰ ننڍي ڇوڪري هئس ته اها ڇوڪري کٽڪو پئي ڪري. سمهڻ مهل ته هو ماڻس چئي، چپ ڪر، چپ ڪر، چپ ڪر ائين ڪري. چئي ٿو هي ڇا ٿو ڪري، ڇا ٿي ڪري، ائين ڪوئي ڪبو آهي ڇا؟ ته چيائين ته روئي جو ٿي پوء ڇا ڪيان؟ چيائين تون مون کي ڏي. ته هن پنهنجي هنج تي ڇاتيء تي ڇوڪريء کي سمهاري سمهي پيو. چيائين پوء توکي ننڊ ڪيئن ايندي؟ چيائين انهيء ۾ تنهنجو ڪهڙو ڪم، مان پاڻهي ننڊ ڪندس. سڄي وري ڀئي ڪلاڪ ٻه چار ڇوڪري سک سان سمهي پئي هئي. هو ڳالهائين ئي ڪونه. هاڻ ته شادي ڪري وئي آهي، وڏي ٿي وئي آهي. پر هڪڙي ڳالهه، ماڻهو سهن ڪري نه، ڀئي تان جو پٽ آهي، روئي ٿو ته پرچايوس. ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آهي، ڀئي روئي ٿو، هيئن ٿو ڪري، هونئن ٿو ڪري. سهن شڪتي ماڻهو کي هئڻ کپي.